میں کہیں دے خلاف ٻولیندا کائنی۔ مذاہب دے جھڳڑے اساں چھوڑ ٻیٹھوں۔ مذاہب دے جھڳڑے، خواجہ محمد یاسر فرماندے، مذاہب دے جھڳڑے اساں چھوڑ ٻیٹھوں، محبت دا جھڳڑا چھڑا کوئی نہیں سڳدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ حقیقت محمد دی پا کوئی نہیں سڳدا، اتھاں چپ دی جا ہے، الا کوئی نہیں سڳدا۔ سبحان اللہ۔ ہݨ قرآن توں تے فیصلہ پیا مکدے۔ اللہ دا قرآن، توں فیصلہ کر، کیڑھی جماعت سچی ہے؟ ٹھیک ہے سئیں، کیڑھی جماعت سچی ہے؟ او قرآن دا فیصلہ، اے ہݨے دی کتاب ہے ویسے، اے تبلیغی نصاب دیوبند حضرات دی۔ آکھے اللہ سئیں جو فرمائے، اے آیت لکھی ہے، قرآن دی آیت لکھی ہے، ولا ترجمہ تلے کیتے، ولا تفسیر لکھی ہے۔ آکھے اللہ سئیں جو فرمیندا پئے، کونوا مع الصادقین، سچے لوگیں دے نال تھی ونڄو۔ آکھے سچے لوگیں توں مراد اے صوفیں دے پیر تاں ہن۔ میری ڳالھ سمجھی بزرگ، میری طرف ݙیکھ، میری طرف ݙیکھو بزرگ۔ جی، او آہدے کونوا مع الصادقین۔ آکھے اللہ سئیں جو فرمائے سچے دے نال تھی ونڄو، سچے توں مراد اے صوفیں دے پیر تاں ہن۔ آکھے اڳوں تے لکھے نا، جیڑھا انہیں دے دروازے تے امدے، ولی غلام انہیں کوں تھوڑے جیہے عرصے اچ اچے درجے تے پڄا ݙیندے۔ سبحان اللہ۔ لکھے نے پڑھ کے تھی۔ اے میں مکیندا پیاں، مختصر کر تے سݨیندا پیاں۔ آخر وچ لکھے نے جو لہذا ضروری ہے شیخ کامل دی تلاش کر، تاکہ تیکوں شیخ کامل اللہ تعالیٰ تک پڄا ݙیوے۔ ہݨ قرآن دی رو دے نال صوفیں دی جماعت سچی ہے۔ جی، جی۔ ول، ول سݨ کے قرآن دی رو نال قرآن دا فیصلہ ہے۔ جو قرآن دا ایہو فیصلہ، صوفیں دی جماعت سچی ہے۔ اے خواجہ اویس قرنی صوفی ہے، سلطان بالادین سئیں صوفی ہن۔ جی، پیر حافظ نظام الدین سئیں رحمۃ اللہ علیہ صوفی، حق باہو رحمۃ اللہ علیہ صوفی، شہباز قلندر سئیں صوفی، خواجہ غلام فرید سئیں رحمۃ اللہ علیہ صوفی۔ جی، میں تاں یاد کریساں سئیں کہ قرآن دے فیصلے کوں اساکوں من گھنݨا چاہیدا ہے۔ ہر کہیں دی سئیں اپݨی مرضی ہے، ہر کہیں دی اپݨی مرضی ہے، قرآن منے یا نہ منے، ݙوہیں جہانیں ماریا ویسے جیڑھا حق قرآن دی بھڄے۔ توجہ ہے سئیں؟ اے فیصلہ تھی ڳیا جو اے صوفیں دی جماعت سچی، اللہ نے قرآن وچ فرما ݙتے۔ ہݨ ݙوجھے جیڑھے مسائل ہن، او اٹھے ودن، اساں میلاد منیندے سے، آکھے سئیں کتھاں لکھیا کھڑے میلاد؟ سیاسی جلسے تھیون تاں نہیں پچھدے۔ سیاسی جلسے تھیون، کوئی ٻیٹھا ہووے، میں انہاں دے خلاف نہیں ڳالھ کریندا۔ کوئی سیاسی جلسے تھیون تاں نہیں پچھدے، سئیں قرآن حدیث وچ کتھاں لکھیا کھڑے؟ جس ویلے ہوندی ہے میلاد دی واری، انہیں کوں آکھدی ہے ڳل گھوٹو دی بیماری۔ پچھدے سئیں کتھاں لکھیا کھڑے؟ آ سئیں میں ہݨے تے کتاب وچ لکھے۔ جی ہاں، اے کتاب جیڑھی ہے، اے ہے ویسے حاجی امداد اللہ مہاجر مکی رحمۃ اللہ علیہ۔ کتاب دا ناں کلیات امدادیہ۔ اے کون ہے سئیں؟ اے حاجی امداد اللہ مہاجر مکی رحمۃ اللہ علیہ، اے دیوبند حضرات دا پیر مرشد ہے۔ دیوبند حضرات دا پیر مرشد ہے۔ حاجی امداد اللہ مہاجر مکی رحمۃ اللہ علیہ۔ اے سرخی لکھی ہے سئیں، میلاد شریف۔ سبحان اللہ۔ موٹے حروف نال لکھے سئیں، پڑھدے ٻیٹھے سئیں۔ اے نال میرے نوجوان کھڑے۔ میلاد شریف دا مسئلہ۔ اڳوں کیا لکھے نے؟ او آہدے، فقیر دا طریقہ اے ہے۔ او آہدے، فقیر دا طریقہ میݙا اے ہے، خود اپݨے بارے چ لکھے نے جو میں ہر سال حضور دا میلاد منینداں۔ توجہ ہے سئیں؟ کوئی انہیں دے وݙکے تاں منیندے رہ ڳئے نا، تاں سئیں انہیں دے ہݨ چیلیں کوں وی منݨ دی توفیق عطا فرما ݙے۔ میلاد مناوݨ دی توفیق عطا فرما ݙے۔ میں تاں صرف دعا منگ سڳداں۔ اے بندہ، اے ہے سئیں اہل حدیث حضرات۔ اہل حدیث کتاب دا ناں ہے الشمائل من مولد خیر البریہ۔ اے لکھݨ والا نواب صدیق حسن خان بھوپالی۔ اے خود کتاب ہی میلاد شریف توں شروع کیتی ہے۔ اے سی سرخی۔ اے موٹے حروف نال لکھیا کھڑے، میلاد شریف۔ توجہ ہے سئیں؟ کتاب میلاد شریف توں شروع کیتی ہے۔ اے تاں جو میں تھوڑا تھوڑا پڑھدا پیاں، اڳوں تاں لکھیندے جو میرے نزدیک تاں مسلمان او ہے جیڑھا ہر سال حضور دا میلاد منیندے۔ سبحان اللہ۔ آہدے میرے نزدیک مسلمان او ہے جیڑھا حضور دا میلاد منیندے۔ مجھے کیوں تھے بیٹھے رہے؟ توجہ ہے سئیں؟ ایں تاں ولا ڳالھ اتھاں مکا ݙتی ہے سئیں۔ حاجی امداد اللہ مہاجر مکی۔ رحمۃ اللہ علیہ، دیوبند حضرات دا پیر مرشد، اے آہدے باقی بھی ہم مسئلہ، آکھے اے جو حضور علیہ الصلوٰۃ والسلام اپݨے محفل میلاد تشریف گھن آندے۔ غور نال سݨدے ٻیٹھے ویسے۔ باقی بھی ہم مسئلہ، آکھے اے جو حضور سئیں اپݨے محفل میلاد تشریف گھن آندے۔ آکھے کتابیں چ لکھیا ہویا ہے، کتابیں چ لکھیا ہویا ہے جو حضور محفل میلاد تشریف گھن آندے۔ کتابیں چ لکھیا ہویا ہے جو حضور محفل میلاد تشریف گھن آندے۔ توجہ ہے سئیں؟ جی ولا، جی ولا تجربے کی رہے تو تساں کوں سݨائی نہ ونڄے گا۔ جی جݙاں پاکستان سئیں بݨݨ دی تحریک چلی نا، پاکستان بݨݨ دی، پاکستان بݨݨ دی تحریک چلی تے انگریزیں دی حکومت ہئی، انگریزیں پکڑ تھکڑ تے جتنے سیاسی لیڈر ہن، انہاں کوں جناب قید تے سزاواں، ݙاڈھیاں سزاواں ݙتونے، جیویں ہݨ وچوں مسئلہ چلیا۔ ݙاڈھیاں سزاواں ݙتونے سئیں۔ او قائد اعظم دا شودا سئیں ݙر کنوں بھڄ ڳیا انگلینڈ۔ مولانا صاحب انگلینڈ بھڄ ڳیا۔ اتھاں آہدے میں ونڄ تے ہوٹل تے ہک کمرہ بک کرے، سردیں دی رات ہئی۔ قائد اعظم دے اندروں میں تالا لا تے سم ڳیا۔ میں آکھے ستا تے کہیں میݙا کھٹڑا نہیں ہلائے۔ کہیں میݙا کھٹڑا ہلائے۔ آکھے میں اٹھی تے ٻیٹھا، چاہ ڳئی ہے تے اٹھی تے ٻیٹھا۔ آکھے تالا لڳا پئے اندروں، کمرہ ہی بند ہے۔ تے ہک خوبصورت شخص، خوبصورت شخص میݙے کمرے تے موجود ہے۔ سبحان اللہ۔ دروازہ اندروں بند ہے۔ میں تو آکھے جاڳا۔ او خوبصورت شخص میݙے بند کمرے چ موجود ہے۔ میں حیران تھی تے انگریزی اچ پچھے، کیونکہ انگلینڈ اچ انگریزی ٻولی ویندی ہے۔ آکھے میں پچھا اوں انگریزی اچ، "An extraordinary personality is in my room. Who are you? Who are you?" سوہݨا کون ہے آپ؟ بند کمرے اچ، اندروں تالا لڳا پئے، چابی میݙے کول ہے۔ تے کون ہے ویسی تساں اندر آ ڳئے، آپ کون ہے؟ Who are you? تساں کون ہے؟ اوں ہستی نے جواب ݙتے، "I am your prophet Muhammad." سبحان اللہ۔ میݙی ڳالھ سمجھ ڳئی؟ جنہاں دا دل ٹھردا پیا ہوئے، او آکھسن سبحان اللہ۔ جی، جی، صحیح۔ میں میݙا ہک مقولہ جیڑھا آزاد کشمیر تک اے یاد کرے نا، اتھاں ترے دفعہ سبق سݨایا، ترے دفعہ مدینے شریف۔ او میݙے اوں ݙو ڳالھیں کوں بڑا یاد کرے نا۔ او سئیں ٹھرݨ دا ٹھرݨ ہے۔ توجہ ہے سئیں؟ سئیں ٹھرݨ دا ٹھرݨ ہے۔ او جیڑھا مدینے والے دا ناں سݨ تے ٹھردا ٻیٹھے، حضور ہی مدینے توں ݙیکھ تے ٹھردے ٻیٹھے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ توجہ ہے سئیں؟ قائد اعظم انگریزی اچ پچھا، "Who are you?" سئیں تساں کون ہے؟ اوں ہستی نے جواب ݙتا، "I am your prophet Muhammad." میں تیرا نبی محمد ہاں۔ عقل حیران نہ تھیوے سئیں، حضور انگریزی اچ کیوں ٻولے؟ قرآن کولوں پچھو۔ اللہ نے قرآن اچ فرمایا، حافظ صاحبان موجود ہیں، "وما ارسلنا من رسول الا بلسان قومہ۔" اللہ نے فرمایا، میں جیڑھے رسول کوں جیڑھی قوم دی طرف نبی بݨا تے بھیڄے، او رسول تے نبی او اپݨی قوم دیاں ٻولیاں ڄاݨدا ہا۔ جیڑھی قوم دی طرف، جیڑھے علاقے دی طرف جیڑھا نبی تے رسول ہے، او نبی تے رسول او علاقے دی ٻولی ڄاݨدا ہا۔ حضور سئیں ساری مخلوق دے نبی بݨ ڳئے۔ حضور دی فرماندن، "ارسلت الی الخلق کافۃ"، رواہ مسلم۔ حضور دی فرمایا، میں ساری مخلوق دا رسول بݨ کے آیا۔ حضور ساری مخلوق دا رسول بݨ کے، حضور ساری مخلوق دیاں ٻولیاں ڄاݨدے۔ پتھریں دیاں ٻولیاں ڄاݨدے، درختیں دیاں ٻولیاں ڄاݨدے، حیوانیں دیاں، اٹھیں تے ٻکریں دیاں ٻولیاں ڄاݨدے۔ ذرے ذرے دی ٻولی حضور ڄاݨدے۔ جی، قائد اعظم پچھا سی، "Who are you?" تساں کون ہے؟ آپ نے جواب ݙتا، "I am your prophet Muhammad." میں تیرا نبی محمد ہاں۔ قائد اعظم آہدے، میری خوشی دی کوئی انتہا نہیں۔ تساں تاں یار اوندا ناں سݨدے ٻیٹھے وے۔ تساں تاں ناں سݨدے ٻیٹھے وے۔ خوشی دی انتہا کائنی۔ تے جیڑھا ایویں دیدار کیتے، جیویں تساں سب ٻیٹھے سے جاڳدے ہوئے۔ سبحان اللہ۔ صرف انہاں کوں قائد اعظم پچھا دیدار تے۔ اللہ دا بندہ، قائد کیوں نوں پچھو ہاں؟ کوٹ گھوٹ کوں نوں پچھو نا۔ خواجہ غلام فرید صاحب رحمۃ اللہ علیہ نے تے اعلان کیتے، خلقت کوں جیں دی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ جی ہاں، اب نبی سݨ۔ خانے تیری ضرورت ہے۔ تیری اطاعت تیرے نال ہے۔ میں تیکوں آرڈر ݙینداں، order you to lead the freedom movement۔ میں تیکوں آرڈر ݙینداں، توں واپس ونڄ ہندوستان، اتھائیں ونڄ تحریک آزادی چلا، پاکستان بݨݨ دی تحریک چلا۔ اڳلے لفظ سݨ، اڳلے لفظ سݨ، اڳلے لفظ سݨ۔ حضور نے فرمایا، I am with you۔ میں محمد تیرے نال ہاں۔ میں محمد تیرے نال ہاں۔ اوئے محمد مصطفیٰ والے کوں گھٻراوݨ دی کیا لوڑ ہے؟ جنت ہوندی تے امت ہوندی تے غم کھاوݨ دی کیا لوڑ ہے؟ حضور نے فرمایا، میں تیرے نال ہاں، do not worry at all۔ توں کݙہیں گھٻراویں نہ، توں کݙہیں گھٻراویں نہ۔ جی حضور نے فرمایا، you will succeed in your mission انشاءاللہ۔ میں محمد گارنٹی ݙینداں، پاکستان بݨ تے رہسی۔ اے پاکستان ایویں نہیں بݨیا۔ اے بݨاوݨ والا وی ہے۔ او بݨاوݨ والا تساݙا ساݙا سوہݨا نبی ہے۔ توجہ ہے سئیں؟ حضور نے فرمایا، you will succeed in your mission انشاءاللہ۔ انشاءاللہ توں اپݨے مشن وچ کامیاب تھیسیں، پاکستان بݨ تے رہسے۔ قائد اعظم آہدے، میں آخری لفظ ایہو کجھ آکھیا، اوکے my lord, اے میرے آقا، مہربانی میرے کول تشریف گھن آئے۔ تساں کوں ہک نکتہ سمجھاوݨ چاہنداں جو اگر حضور مدینے کنوں انگلینڈ ونڄ سڳدن تاں مدینے کنوں اتھاں وی۔ آکھسو جی، اے کتھاں لکھیا کھڑے؟ سئیں، معراج آلی رات چا ݙیکھو، کہیں نبی دا مزار افغانستان وچ، کہیں دا ملک شام وچ، کہیں دا سعودی عرب وچ، کہیں دا کتھاں، کہیں دا کتھاں، سارے نبی مزاریں چوں نکل تے مسجد اقصیٰ وچ حضور دا استقبال وی کیتے نے۔ حضور دے تے درود و سلام وی پڑھے نے، حضور دے پچھوں نماز وی پڑھی نے۔ سارے مقتدی بݨے نا سئیں، سارے نبی حضور دے مقتدی بݨے۔ او اے تاں مقتدی دی شان ہے، امام الانبیاء دی کیا شان ہوسے؟ مقتدی نبی او جتھاں ونڄن ونڄ سڳدن تے باقی پابندی بی بی آمنہ دے نال تے۔ ایہو تاں نکور دا گل فرما ڳیا جو الیوم بصر حدید وے، ہر وقت یار دے دید وے، خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ جی میں عرض کیتے، اے پاکستان دے ملکیں دے کوڈ ہوندے نے۔ میرے خیال ہے سعودی عرب دا 966 کوڈ ہے، ہر ملک دا کوڈ ہے۔ پاکستان دا کوڈ کیا ہے؟ 92۔ پاکستان the code ہے ملک دا 92۔ لفظ محمد دے ابجد چا ڳݨو تاں وہی 92 ہے۔ توجہ ہے سئیں؟ اے جیڑھا علاقہ ہے، ایندا ناں رکھیا ڳئے نظام آباد۔ حافظ نظام الدین سئیں رحمت اللہ علیہ دے ناں دے اتے ناں رکھیا ڳئے۔ توجہ ہے سئیں؟ حافظ نظام الدین سئیں رحمت اللہ علیہ دے ناں دے اتے ناں رکھیا ڳئے۔ قرآن دے حافظ، ویسے میرے خیال ہے بی اے تعلیم ہے، ہر سال مصلیٰ خود اپݨی مسیت تے پڑھیندے ہن۔ پیر ہوون تاں ایہو جہے ہوون، حافظ قرآن، بادشاہ، بھلا تراویح خود پڑھاون۔ خوش نصیب پچھوں پڑھݨ والے۔ آپ نا ایویں وضو کر تے ٻیٹھن نا جو پاݨی ہا بچا ہویا۔ او ایویں سٹݨ شروع کر ݙتے۔ او نال جیڑھا خلیفہ کھڑا ہا، آکھے، ہاں سئیں، کیڑھے پاݨی سٹیندے ٻیٹھے ہو؟ ایویں جو ہݨ بندہ پاݨی سٹے ٻیٹھا، تاں بندہ تاں حیران تھی ویسے۔ بھئی کوئی چیز ہے کہ نہ جو پاݨی سٹیندے ٻیٹھے۔ آکھے، ہاں سئیں، ایندا راز تاں ݙسو، پاݨی کیویں سٹیندے ٻیٹھے؟ آپ نے فرمایا، فلانی جاہ دے اتے میرے مرید دی جھڳی کوں بھا لڳی کھڑی ہے۔ فلانے مرید دی جھڳی کوں بھا لڳی کھڑی ہے، میں وسمیندا ٻیٹھاں۔ اللہ تعالیٰ نے ولی کوں او طاقت ݙتی ہے، او طاقت ݙتی ہے۔ بخاری شریف چا، اللہ دی فرمایا، میں ولی دے ہتھ بݨ وینداں، ولی دے زبان بݨ وینداں، زبان دے کن بݨ وینداں، میں دے اکھیں بݨ وینداں، میں دے جیاں ٻولیندے تاں میری طاقت نال ٻولیندے۔ حضور دی فرمایا، ٹردے تاں اللہ دی فرمایا، میری طاقت نال اللہ دا ولی ٹردے۔ یعنی ساری طاقت اوندے جسم وچ ربانی آ ویندی ہے۔ بظاہر او جسم ولی دا ہوندے، او ولی دے جسم وچ جیڑھی طاقت ہوندی ہے، او اللہ تعالیٰ دی ہوندی ہے۔ او ݙیکھسے، ݙیکھسے کہ لفظ سدھے ݙساں جیڑھے ظاہر لفظ ہے، ظاہر لفظ ہے جو اللہ دی فرمائے، اوندے ہتھ بݨ وینداں، اوندے اکھیں بݨ وینداں۔ او جیندے اکھیں اللہ بݨ ونڄے، اگر او اکھیں نال ݙیکھسے تاں کے تک ݙیکھسے؟ بولو، تحت الثریٰ کوں ݙیکھسے تاں عرش اولیٰ تک ݙیکھسے۔ توجہ ہے جی؟ شرق کنوں غرب تک، شمال کنوں جنوب تک، اوں کنوں کوئی چیز اوڈھر کینی رہندی ول۔ جی ہاں، اے میرے پیر خواجہ نظام الدین سئیں رحمت اللہ علیہ دی اے کرامت ہے۔ آپ فرمایا، میں پاݨی واسطے ٻیٹھا سٹیندا، او میرے مرید دی جھڳی کوں بھا لڳی کھڑی ہے، میں اوہا ٻیٹھا بسم اللہ۔ ہوں اپݨے مرشد دے ناں تے، اے جیویں مدرسہ تساں چلائی ودے وے، ایویں تساں زکوٰۃ وی، عشر وی، فطرانہ وی، خیرات صدقات، اتھے حصہ ملو۔ ہیندے وچوں عالم بݨسن، ہیندے وچوں ولی بݨسن۔ جتنی ولی تیکوں نظر آندے پئے، اے مدرسے دے پڑھے ہوئے نہیں۔ عوام دے روٹیاں کھا تے پڑھے ہوئے نہیں۔ جی اچھے کوں تاں ݙیکھ، مولانا خورشید صاحب کوں تاں ݙیکھو، مولانا عبدالکریم صاحب کوں تاں ݙیکھو۔ نہیں، میں دور کیوں ونڄاں؟ میرے خواجہ محکم الدین سیرانی کوں تاں ݙیکھو۔ خواجہ محکم الدین سیرانی تے قبلہ عالم خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ علیہ پہلے قاعدے توں گھن تے اخیر تک اے مدرسے وچ کٹھے پڑھدے رہ ڳئے۔ جمعرات، ہر جمعرات وظیفے ݙیوے نا، روٹیاں لوک ݙیوے نا ٹکڑے۔ او روٹیاں گھنے نا ہر جمعرات، ولا کٹھیاں کر رکھے نا، ولا روزانہ اونکوں پسا تے کھاوے نا، ولا اڳلی جمعرات کٹھی کرے نا۔ ولا ݙسو، اوہے طالب علم ولی بݨے یا نہیں بݨے؟ جس ویلے جوان جوڳے خواجہ محکم الدین سیرانی رحمۃ اللہ علیہ اپݨے مدینے شریف حاضری ݙتی ہے، حضور سئیں اپݨے مجاور کوں فرمائے، اے میرے مزار توں غلاف لہا تے، او خواجہ محکم الدین سیرانی آیا ٻیٹھے، تے ہونکوں پواؤ، پڳ پواؤ میری طرف توں۔ سبحان اللہ۔ پچھدا ہے، یار خواجہ محکم الدین کون ہے؟ آپ چپ۔ سیرانی کون ہے؟ چپ۔ تلے سرائیاں کیتی ٻیٹھا۔ او آ تے مونڈھے تے ہتھ رکھے۔ او کہسی، خواب وچ توں میکوں ݙکھایا ڳی۔ مہربانی تھی، کھڑا تھی کر، تے میں تیکوں حضور دی طرفوں پڳ پوینداں۔ قرب دی خاص نشانی بݨ ڳئے۔ فقر دے وچ لاثانی بݨ ڳئے۔ او جیں دنیا کوں چھوڑے سفر، او محکم الدین سیرانی بݨ ڳئے۔ اے سیرانی سئیں دے ناں تے۔ حافظ نظام الدین سئیں رحمۃ اللہ علیہ دے ناں تے۔ اے فی سبیل اللہ جیویں تساں خرچ کریندے پئے وے، ہݨ وی ایویں محبت دا ثبوت ݙیو۔ کیڑھا عاشق ہے جیڑھا اٹھدے پنجتن دے ناں دا 5000 ݙیندے؟ ہتھ کھڑا کرو، نہیں ہݨ موجود، ول ہتھ کھڑا کرو، میں مہینے دے بعد ݙیساں، کتھوں ہوسن؟ 2 مہینے دے بعد ݙیساں، 3 مہینے دے بعد ہوسن، 4 مہینے دے کتھوں پیسے ہوسن؟ ہتھ کھڑا کرو کوئی پنجتن پاک دے منݨ والا، ماشاءاللہ۔ ناں لکھو، ناں لکھو ویندے سئیں۔ کون ݙیسے سئیں؟ آخر ڳالھ تے ول میں مولا علی توں تے مقابلے ݙیسے۔ جی، جو اساݙا سلسلہ نہ اویسی ہے نا سئیں۔ اساݙا سلسلہ اویسی ہے۔ حضرت خواجہ اویس قرنی تاں او ہن جو حضور علیہ الصلوۃ والسلام نے ہی کتاب وچ ہے۔ حضرت خواجہ اویس قرنی دے بارے وچ حضور دی فرمائے، او میرے صحابہ، اوں کولوں فائدہ تساں اپݨے واسطے وی، میری امت دے واسطے وی بخشش دی دعا منگوائے۔ اللہ جبہ مبارک انعام وچ ݙتا ڳئے، میرا اویس قرنی، غیب نال ملاقات نہیں تھئی، اے جبہ میرا، اے میرے خواجہ اویس قرنی کوں ݙیوا ہے۔ جی، اساݙا تاں سلسلہ ہی اویسی ہے۔ جی، ٻیا بندہ ہتھ کھڑا کرے، نال نال چلسے پیا۔ 5000 والے سوہݨا، جی، اے بزرگ ٻیٹھے تھے۔ لکھو سر ناں، جلدی کرو سئیں۔ ٹائم، انشاءاللہ ٹائم تے تھیسے، باقی 6 منٹ رہ ڳئے میرے کول۔ جی، ٻیا بزرگ ٻاہروں وی کوئی ٻیا ہتھ کھڑا پیا کرنا۔ ٻاہر ہک بندہ سی، آپ ٻاہر ٹھیک کھڑے ہو، سوہݨا۔ اے ٻاہر ݙیکھو کھڑے پئے، ہتھ کھڑا کریسے، نظر نہیں آندے۔ ہتھ کھڑے کیتی ٻیٹھے سن ضرور۔ پنجتن پاک دا منݨ والا۔ ساݙی او ہک اللہ سئیں ہر کہیں کوں توفیق ݙتی ہے سئیں۔ اتنے تاں سوٹ پئے بݨدے ہن۔ سلائی والے اتنے ٻہوں مشکل پئے بݨدے۔ 1000 والے ہتھ کھڑا کرے، جے کوں اللہ سئیں ݙتے تاں اتنی ݙے ونڄے لڳوں، اتنی جمع کرے۔ جی کہیں کنے آوݨی آمدنی، تاں ول او اللہ تعالیٰ جس ویلے ݙیوے، ہوں ویلے ولا لکھوا ݙیوے۔ اے 1000 والے ہتھ تاں اے تاں ہݨ 100 ہتھ کھڑے تھیوݨے چاہیدے ہن۔ 1000 والے ہتھ 1000 کیتے، 1000 جیڑھا ݙیوے، اوݙے ݙیکھو سئیں۔ ہتھ ہی نہیں ہے، محسوس نہ کرے۔ او اتھاں دا لکھ ݙیو۔ جی، مہربانی، ایویں سی بھی آئے جو سڄے پاسوں ہتھ کھڑا تے کھٻے پاسوں نہیں تھیا سئیں۔ کھٻے پاسوں نہیں تھیا، ایویں مہربانی، جزاکم اللہ خیرا۔ اللہ تعالیٰ تہاکوں ݙوڑا ݙیسے، اے ݙیکھ لو جو کئی او سال گزرین، تے اتھاں بارشاں پئے تھیندن، فصل مریج ڳئی ہے۔ اللہ تعالیٰ کنوں دعا منگو، ایہ ہتھ دا ݙتا ہویا کم ہے۔ اللہ تعالیٰ ایہ خیریت دے نال فصل جیویں پکائی کھڑے، ایویں تساں گھر چا کے آؤ۔ گھر چا کے آؤ، اوندا طریقہ ایہ عشر، زکوٰۃ، او اتھاں لکھو۔ مہربانی، 1000۔ ٹھیک ہے جی، مہربانی۔ اللہ دی توفیق ݙے۔ جے کوئی چنگا ہی توفیق ݙے، او ݙیکھو جی، او نوجوان ٻیٹھے نے۔ ٻاہروں کوئی بندہ نہ کھڑا دروازے سے۔ مولانا صاحب، ٻاہروں دے ݙسو۔ 1000، 1000۔ ݙو بندے ٻاہر تھی کھڑو، ترے تھی کھڑو، ٻاہر بندے زیادہ ہیں۔ مہربانی۔ لکھو سی، ٻاہروں تھی کھڑو، تھی کھڑو۔ مہربانی، او نوجوان ہے۔ ماشاءاللہ، 1000 روپیہ۔ اوں کنوں گھن ہوسی۔ ہک ٻیا بندہ وصولی تے کھڑا ݙے، ݙو بندے کھڑا ݙے۔ جزاک اللہ، جزاک اللہ، ہزار والے مکسن تے وقت تلے ہوسی سئیں۔ جی ماشاءاللہ، اے بزرگ بندے پئے نے نوجوان، ماشاءاللہ۔ سنت رسول چہرے تے، چہرہ چمکدا ہویا۔ بس سنیاں دے چہرے ݙسیندن۔ عاشقیں دے چہرے ݙسیندن سئیں، عاشقیں دے چہرے ݙسیندن۔ جی ماشاءاللہ، جزاکم اللہ۔ سوچݨ سی کیا تھا سئیں، اے تساں چنڳے پاسے ݙیکھو۔ میں اڄ تاں خوش تھی ڳیا جو کتنی مدرسے ہݨ اتھوں بیان کر کے آیا جیڑھا روز